بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سلسلہ شنگ بیگائیں برمش۔ منا شمئے مہماندار اسحاق اسد۔ انی ما موجود آں بالنگورے شہر توکا۔ منی دیم پہ دیما یک عیدگاہے ہستیں اور پشتی نیمگا یک سرکاری اسپتالے اور اسپتال پشتی نیمگا یک غیر سرکاری یک پرائیویٹ بزاں سینٹرے وانگ جاہے۔ ما نی پتراں گیٹ توکا رواں، چاراں بریں دا کئے ہستیں، ما اشانی گوما گیشا چہ گیش گپ و تران کنیں۔ ما رواں دیما اسپیت پوشیں مردے اوشتاتا، ما ایشی وش اتک کنیں۔ واجہ، واجہ ترا دیوان توکا وش اتک کنیں۔ وش نام باتے واجہ۔ اچھا واجہ تو بگوش تئی نام کئے؟ جی واجہ، ما جمال بلوچ، بالنگورا نندوکاں۔ تو اچھا واجہ، اے شمئے وانگ جاہ، ایشی غیر سرکاری وانگ جاہ، ایشی پرنسپل کئے؟ جی واجہ، ایشی پرنسپل من وت جمال بلوچ، تو ما ادا وانینگا آں، تو مئے ادارہ ادا وانینیتیں، پیسرا یک اسکولے بیتا، تو چد پد مرچی باندا یک لینگویج سینٹرے، تو ما ادا چکاں وانینیں۔ اچھا جمال بلوچ، تو ایشی پرنسپل ئے، من باز وشی بیگیں کہ اے وڑیں یک پسماندہ علاقہ توکا شما اے وڑیں قدم چست کتا۔ من ترا جست کنگ لوٹاں کہ تو اے غیر سرکاری وانگ جاہ ئے، ایشی بنشت کدی کو، کجام سنا ایر کتا ایشی بنشت؟ جی واجہ، ما واجہ، مئے ادارہ ءِ بنہشت 1 جنوری بہاران 2011 ایر کتا۔ بلے آ وہدا ما اے ایز اے اسکول پچ کتگ، اولی میں کلاس بیتگ نرسری و کے جی و پدا رندا تاک ما چارمی کلاس ءَ شتگیں و چارمی کلاس ءَ مطلب مئے اسکول یک ویلی ءَ گپتگ، چہ پد مئے ہندی جاورانی نگیگی سبب ءَ مردماں دا لڈت شتاں، پدا اسکول معطل بوت۔ چد پد ما لینگویج سینٹر مارا ہما وہد ءَ گون بوتگ کہ ما اسکول پچ کتا اور بلے کہ اے ہند، مئے ہند یک غریبیں ہندے۔ پدا ما ہما ہند حساب ءَ ادے چاگرد وانینتا و چک وانینتگ اور انگا اے کار مئے برجاہیں، ما دیما برگائیں۔ اچھا جمال، تو مارا گوشت کنے کہ ترا اے سکین کیا داتا تو اے سینٹر پچ کتا، ترا علاقہی بالنگور توکا ترا مردمانی سپورٹ گون بیتا ہے، لوگ سپورٹ گون بیتا ہے، یا کہ تئی جند وتی واہگ بیتا کہ ما یک چشیں ادارے پچ بکناں، چکاں بوانیناں؟ جی واجہ۔ اولی گپ ایش کہ بندات ءَ من گوادر ءَ اتاں، گڑا من دلمانگ اتاں کہ این جی او ءَ برواں، بلے رندا من ہمودا یک دو تاکار صحافیاں من ہمے گوشتگ کہ وتی ہندا اگاں تو یک وانگ جاہے پچ بکنے، یک شریں چاگرد واسطہ جوانیں چیزے۔ پدا اے بابت ءَ من جیڑے اور ادا ما اتکاں وتی سنگتانی گوما حال احوال کو، فیملی گوما حال احوال کو، تو آہاں اے چارات۔ پدا ما کم کم ما ایشی سرا کار کو، دانکہ ما یک وانگ جاہے پچ۔ اچھا، اچھا، جی، سر تو مارا گوشت کنے کہ شمئے اسٹاف شما چچو استاد ہے، شما کرا زالبول استاد ہم ہستیں یا نیستیں؟ اولی ایش کہ 2011 بگر دانکہ روچ مرچی کدی مئے اسٹاف کم بیتا، کدی گیش بیتا۔ بلے ہنی کہ مئے اسٹاف ہستیں، نہ زالبولاں اور سئے ما میل۔ اچھا، باز جوان۔ اچھا، منی دیمتر جست ایش کہ تئی نودربرانی کساس چنچکیں؟ اور تئی نودربرانی کساس چنچکیں اور تو نودربراں چکا پیس گرے؟ اور دگہ دیمتر سوال ایش کہ تو انچیں مردم ہستیں، غریب طبقہ مردماں یا پیس گنجائش نہ کن، تو انچیں مردم چو فری وانینگا یا تو سینٹر نہ؟ جی واجہ۔ ایشی کہ مئے بل، اے تو بل نہیں، بل ایشی کہ بل چاگرد ہر مردمی کہ اتکا مئے کرا، ادا کہتے درور، سورک، تالویت، اے دیما مچی، کہیرین، کپکپار، اے جگین، او اے کہیرین و ڈل اور بل جنر۔ بس ایشی کہ تو ہمیں جست کتگ کہ ادا چنچو گونڈو وانگا ہیں، کساس، نودربرانی کساس چنچو بھی۔ ادا کدی 300 باں، کدی 320، تو کدی 208، 280 باں، اے برز جہلی مدام کدی کدی ہم چاگرد سبب بنت ہیں۔ تو ایشی کہ دومی تو من اے جست، شما کوان ما انچیں مردم ہستیں، آ پیس طاقت نہ کن، غریب مردم، آہاں تو انچو چو وانینگا یا نا؟ جی ہو، اسکول سطح بغیر کہ آ وہدا من اسکول بیتا، آ وہدا من یاد ہیں کہ اسکول نہ تو بند بیتا، مئے کرا 21 گونڈو انچیں بیتا کہ ما فری وانینگا کہ آہاں ہچ وڑے پیس دیگے گنجائش نہ۔ و باقی ہنی کہ اسکول ءَ چہ پد یعنی لینگویج ہیں، ہنی ہم مئے کرا بازیں گونڈو انچیں ہستاں کہ آ ہمے کمی پیسہ ہوں دات نہ کناں اور ما آ فری کتگاں۔ مطلب ما اگاں گوادر ءَ بچاریں تو کستریں کلاسانی فیس کہ ہستیں، 400 ایں، بلے مئے کرا کستریں کلاسانی فیس 100 ایں۔ مطلب باز باز ہنچیں مردم 100 کلدار ہم دات نہ کن، بلے ما آئی ءَ وانینگائیں۔ اور مئے آدگہ لینگویج سینٹرانی یا کہ آدگہ وانگجاہانی حساب ءَ مئے فیس نیما چہ ہم کمتریں۔ مطلب ادا ما چوناہا بندات ءَ کہ مئے ذہن ءَ ہمے بیتگ کہ ایز اے خدمت پچ بکنیں، ایز اے زر کمائینگ یا ایز اے فنانشل بنیاد سرا ما وانگجاہ پچ مکنیں۔ اور پمشکا کہ مئے وانگجاہ تو گیشا چہ گیش کم کہ مالی پروگرام جیڑہ یہ ہست انت۔ بلے انگت ما ہما چاگرد حساب ءَ ایڈجسٹ کتا، یہ دیما جنزانینانی، دیما برگائیں، یہ کنزینانی۔ جی واجہ جمال جان، چونکہ مگر وہد باز کمی ہوتا، یک دو جست دگہ کناں۔ تو وتی وانگجاہ ءِ توکا چونیں کتاب وانینے، نصابی کتاب وانینے یا کہ وتی ذاتی کتاباں؟ لیول ءِ سندا مارا وتارا ہوں یک اسٹوری ءِ کورسے ما ٹہینتا، دگہ اسٹوریز ہاں، ڈنی اسٹوریز ہاں ما زرتگاں، کلیکٹ کتگاں۔ باقی ایشی کہ ما کہ ادارہانی ہما کہ کورس ہست، ہما ہم وانینگا ہیں، بلے ما وتی کورس ٹہینگا ہیں کہ ما یا دیمترا یا رائج کن، ما ٹہینگا ہیں۔ جی سر، بچا ما بچاریں بلوچی مئے وتی شادیں زبان ہے۔ ما شما بلوچی پرچے نہ وانینے؟ شما جتے سینٹر توکا انگریزی وانینے، اشی وجہ چی؟ اچھا، ادارہ کہ ہستیں، آ ما انگلش وانینگ ادارہ ہیں نا، تاکہ یک گونڈوے انگلش بمانا پوہ بی، سرپد بی۔ باقی ہمراہی آ بلوچی مئے کرا وت دربرت کنت گوں۔ تو ما بازیں ورڈ میننگ کہ ہست ما ہاں گونڈو سرپد نہ بی تو بلوچی آ، اردو ہمراہی بلوچی ہم آئی مئے ٹیچر آئی پوہ کنن، سرپد کنن۔ چرے تئی ہمے کہ ادارہ ہیں، اے سرکار نیمگا رجسٹر بیتا یا نہ بیتا، تو اے وڑیں گامگیج زرتا یا نہ زرتا؟ جی واجہ، ٹھیک ہے، آ وہد کہ اسکول کہ بیتا، ما رجسٹر کنائیتا، مئے کہ رجسٹر بیتا۔ آ وہد کہ ماٹل داشتگا، انگت تک ماٹل نہ کہ اسکول پد پچ بکنیں، اور پد رجسٹریشن رینیو بکنیں۔ باقی مارا چی پروگرام ہستے کہ ما وتی لینگویج ءَ رجسٹر بکنیں اور آئی ءَ پدا ما دیمتر کم کہ شرتریں رنگی ءَ بکنیں اور شرتر بکنیں تاکہ اے چاگرد توکا کم کہ ما وانگ ءَ شرتر ببیت، کم کہ ہستیں آ شہری سند ءِ برابری ءَ بئیت۔ جی سر، تئی باز باز منتوار آں۔ تو وتی راج ءَ گڈی پیغام چی دیگ لوٹے با حیثیت استاد؟ ما ہر مات پتا ءَ گوشگ لوٹاں کہ وتی چکاں بوانین ایت، میتگان توکا اگاں ادارہ پچ کت نہ کنے یا کہ چاگرد مردم پچ کت نہ کنے، آ بربا ما رہ بگیت۔ تو ما جہد کنیں کہ ما آئی ءَ ہر حساب ءَ ایڈجسٹ بکنیں، آئی ءَ بوانینیں۔ تو وانگ ءَ چہ ابید دگہ ہچ نیست اور ہر کس ہمے جہد بکنت کہ وتی چاگرد ءِ مردماں وت بوانینی اور یک بورڈے، یک مارکرے، یک کسانیں یک کمرہ، یک ڈن درچکی چیر اے کار کنگ بیت کنت۔ اگاں مئے کرا بازیں نوجوان ہستاں کہ فری نشتگاں وانگ کناں، بایدیں ہر کس وتی چاگرد ءَ، وتی میتگ ءَ اے کار ءِ ڈبہ وتی سرا بزیریت اور نیم نیم گھنٹہ، گھنٹہ ای گھنٹہ ءَ وتی چاگرد ءِ لوگ ءِ فکری بند بند چکاں بزاں۔